ڪهڙو حال آ؟ اميد آهي ته توهان سڀ ٺيڪ هوندا. اڄ اسان وري لائيو آيا آهيون. تو هي تان محمد صديق عرف بجلي ان جون سٺيون ڪهاڻيون ان اپلوڊ ٿيل چينل تي ۽ هي ڀائو امير حمزو سولنگي هن جون سٺيون ڪهاڻيون آهن ڀريل. هاڻي اڄ اسان ٿورو انهن جي لائيو اچي ڪچهري ڀرينداسين، ڳجهارتون پاڻ ۾ هڪ ٻئي کي ڏيندا ۽ ڀڃندا. توهان جي آڏو. سائين استاد صديق ٻجهارت آهي سو سسيء پنهونء مون. ٻجهارت چوي ٿي ته نالو اٿم، نالو اٿم، گاهه نه، منهنجي ذات ئي وئي. نالو اٿم. ها، گاهه نه. گاهه نه. منهنجي ذات ئي وئي. چي ته ننڍڙي پاليم ئي ڪانه منهنجي ته بچپن ۾ وئي. هاء هاء بچي سائين بچي. بچپن ۾ وئي. ها بچي. ائين اڪيلي وئي هلي. ها اڪيلي وئي بچي. ها ڪيئن ٿو چئي ته. چي ٿي سائين نالو اٿم گاهه نه منهنجي ذات ئي وئي. نالو اٿم. ها. ادي مون کي سور اٿم. ها واه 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 ري واه استاد واه ري واه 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 ٿي وئي واه. سائين ٻڌاء تي جي سسيء جي ماء جو ڳالهائڻو هو. سرتيون پڇڻ آيس ته ادي توکي ته ڪو ڏک سور آهي ئي ڪونه، تون وتي ٿي ڪم ڪاريون ڪندي. هاڻي سسيء جي ماء ٿي پاڙيارن جي سرتين کي چئي، چئي ٿي ادي نالو اٿم، گاهه نه، منهنجي ذات ئي وئي. چئي ٿي ادي من ۾ سور اٿم، منصور نالو سائين. من ۾ سور اٿم، گاهه نه منهنجيء کير ئي ڪونه پيتو. گاهه کيرڙو سائين. ۽ افسوس مون کي اهو آهي ته منهنجي ذات ئي وئي، چئي ٿي ادي منهنجي بک هاري وئي. واه ري واه. واه سائين واه صدقي. چئي ٿو سائين حاڪم جو. مان ٻڌاء ته توکي چوان ٿو. ها بيهه ته سهي نه مان هڪ ٻه ڄائي پوء وري چئي ٿو حاڪم جو آهي حاڪم جو پنهنجو حاڪم جو پر ڪکن جو نه حاڪم جو پر ڪکن جو نه ۽ ذات حاڪم جو ڪکن ۾ پر ذات. ڪهڙو سورت يا سر سسي. وري آپ سر سسي. ها آپ سر سسي سائين. ڇا پئي چئيس ته. سائين هاڻي پنهل جي ڀائرن جو ڳالهائڻو. ها. پنهل پيو چئي ادا اهو جيڪو آهي سو توهان ڀلو ڪم نه ڪيو آ. ۽ جيڪو آهي تمام ڪسو ڪم ڪيو اٿو ته هاڻي پنهل جا ڀائر چون ٿا ادا حاڪم جو حاڪم جو آ ته ڪکن جو نه ها نه ڪکن جو نه ۽ پنهنجو ذات اسان کي پنهنجي پيء جو چوڻ آهي ها اسان جي پنهنجي پيء جو چوڻ آهي اهو حڪم آهي اسان کي. پوء ذات نه پنهنجي پيء جو چوڻ آهي حڪم آهي حڪم آهي مري وئي مري وئي ٻڌاء هاڻي ڀائر پيا چون پنهونء کي ادا بابي سائين جو حڪم آهي پنهنجو پر ٻن جو نه. ٻٽ جيڪا آهي ٻن چوبي آهي ڪکن جي جيڪا گڏهن تي وجهندا آهن پر ٻن جي لاء نه. حڪم آهي پر ذات جي هڪ ذات جي لاء، تو هڪڙي جي لاء. ها نه ذات جا هڪڙا. هاڻي سائين تان ڀلي ٻڌاء ته ڏيو، ها پر منهنجو ڪا سر جي ڏجو، سر جي سٺي نه ڪا ڳجهارت، مکو پنهنجي به. ها سر ۾ ها سر جي ڳجهارت ها. ۽ سر ليلان. الله اڪبر. صفا نه سولي ٿو ڏيانء. ها سر جي صفا سولي ٿو ڏيانء. ليلان. هاڻي ليلان ٿي چوي ان کي چنيسر کي. جي سائين. چئيس ٿي ته ماڻهوء جو نه. ها. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر. تون ته نالو آن. تون ته نالو آن. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو سائين چئي ٿو جدا نه ڪر. ها. ها. جدا نه ڪر. ها. مون کي پري نه ڪر. ها. مون کي ڌڪار نه. ها. ها. مون کي پري نه ڪر. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر. مون سان ايڏي وڏي جدائي نه ڪر. اهڙي وڏي ڪاوڙ نه تون ڪر. ته نالو آن. تون ته نالو آن. واهه ري واهه. تون ته منهنجو حق آن. ها. تون ته حق آن منهنجو. تون ته منهنجو وارث آن. ها. واهه ري واهه. تون ته منهنجو وارث آن. تون ته منهنجو مالڪ آن. مالڪ نه چوندي سين، مالڪ مالڪ آن. هاڻي تون ته نالو آن. تون ته نالو هين. چيسين تون ته منهنجو وارث هين. تون ته منهنجو حق هين. ها. تون ته منهنجو حق هين. ۽ توسان ته منهنجو پرڻو آ. توسان ته منهنجو نينهن آ. ها تون ته نالو هين. اڙي واهه تون ته مون کي منظور هين. ها تون ته مون کي منظور هين. تون ته پنهون. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر. ايڏو ماڻهوء جو نه ڪر. ايڏو ظلم نه ڪر. ها ها بچي. ايڏو ظلم نه ڪر. ها ايڏو ماڻهوء جو نه ڪر. ها اهڙو ماڻهوء جو نه ڪر. ايڏو وڏو ظلم نه ڪر. ها چيس ته ها ائين مون کي ڌار نه ڪر. ها ڌار نه ڪر. ها متان ائين چوي ته مون کي ڌار نه ڪر. ڌار ته وسري وئي آ. ها ڌار نه ڪر مون کي. اڙي تون ته نالو هين. ها تون ته نالو هين. تون ته هيڏو وڏو بهادر هين. ها تون ته ملوڪ هين. تون ته منهنجي من جو ٺار هين. تون ته منهنجو دلدار هين. ها تون ته نالو هين. تون ته نالو هين پر ائين ئي چوندي نه. ها ائين. ها نالو ته ائين ئي چوندي. تون ته منهنجو نهال هين. تون ته منهنجو ضمير هين. ها ها تون ئي ته منهنجو ضمير هين. واهه ري واهه. ڇا ٿي چئي سبحان الله. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر. ڇا ٿي چئي ماڻهوء جو نه ڪر. ها ائين خوار نه ڪر. ها بچي. هاء ري ائين مون کي خوار نه ڪر. واهه ري واهه. ائين مون کي مار نه. ماڻهو مري ويندو آهي. هلا ائين مون کي صفا مار نه. ائين در کان ٻاهر نه ڪر. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر. واهه ري. جي چي ايڏو ظلم نه ڪر. ها وري ائين. ايڏو ظلم نه ڪر. ايڏو مون سان ڇا ٿي چئي ناحق نه ڪر. ها ايڏو ناحق وڏو نه ڪر. واهه ري. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر. ڳجهارت ڀائو صديق جي بيهي وئي آ توهان کي ڀائو سبسڪرائبر اسان جا آهو توهان کي بچي ته توهان اسان کي ٻڌايو ڳجهارت ڀڃي ڏيکاريو. ڳجهارت کوليون هاڻي ڳولي اڃا ڪجهه ني. ڀلي. ها ڀلي ڳول. ماڻهوء جو نه ڪر. تون ته نالو هين پر ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر تون نالو هين. تون نالو هين. ماڻهوء جو ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر تون نالو هين. تون نالو هين. ها تون اهڙو ڇا ٿي چيس انصاف ته ڪر نه. ها تون انصاف ڪر تون ڌار نه ڪر. ها مون کي هيئن ماڻهوء جو نه ڪر مون کي چريو نه ڪر هرگز. ها چريو نه ڪر مون کي خوار نه ڪر بدنام ڌار ۾ انهي سائين آهي ته صحيح پر هاڻي سي پڙاء ڪوڙا جڏهن اهو لفظ چيو اچي نه باقي هاڻي ڦرون ته پڇا اڳيون ها نه چئي ماڻهوء جو نه ڪر تون ته نالو هين تون ته نالو هين ماڻهوء جو نه ڪر هاء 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 ماڻهوء جو نه ڪر ايسي نه ماڻهوء واڙي والي رات چئي ٻڌا ٿا ماڻهوء جو نه ڪر تون ته نالو هين تون ته نالو هين تون ته نالو هين تون ته بادشاهه هين ها تون ته بادشاهه هين تون ته وڃو انصاف ڪندڙ هين تون ته حق ڪر ها تون ته منهنجو ور هين ها تون ته منهنجو ور هين ها ادا ڳجهارت ڀائو صديق جي بيهي وئي آ هاڻي توهان کي پنجن منٽن کان گهڻو ٽيم ٿي ويو آ هاڻي توهان کي ٻڌائيندو کولي. ادا سر جيڪو آهي سو ليلا. ۽ ڳجهارت ليلان پئي چيس ته ماڻهوء جو نه ڪر، تون ته نالو آن. چيس پئي ته هيڏو ضد نه ڪر، مان ڏئي وٺي بيٺي آهيان. چي ته ماڻهوء جو نه ڪر، چي هيڏو ضد نه ڪر، تون ته حاڪم آن. نالو حاڪم، تون ته حاڪم آن. توکي مان ڇا ڪري سگهندس. واھ سائين واھ. تون چيو پئي چيمانء ورائي ورائي پئي چيمانء تون ته حاڪم آن. ٻجها ته ٻي پئي چوي ته ماڻهوء جي نه ڪر. ماڻهوء جي نه ڪر. اڳيان شهر اٿئي. ماڻهوء جي نه ڪر. ماڻهوء جو نه ڪر. ماڻهوء جو نه ڪر. اڳيون شهر اٿئي. اڳيون شهر اٿئي. اهو سائين سر ٻڌايو ٿورو. سر جنهن مهل جيڪو آهي سو. تان سر ٻڌايو ٿورو. ها سر سر. راڻو آ مون مهل جو آ جا راڻو. راڻو ائين ٻڌايو. هاڻي ماڻهوء جو نه ڪر. اڳيون شهر اٿئي. واهه ري واهه ماڻهوء جو راڻي راڻي کي پيا چون. ها راڻي کي پيا چون. ماڻهوء جو نه ڪر. اهڙو وڏو ضد نه ڪر. مثال هڪڙو ڳوليون. ماڻهوء جي نه ڪر. ماڻهوء جي نه ڪر. ماڻهوء جي نه ڪر. ها. اڳيان شهر اٿئي. واهه ري واهه ماڻهوء جي نه ڪر. اها وڏي غفلت نه ڪر. ها. ها وڏي غفلت نه ڪر. پوئينر ڳالهه نه ڪر. ها سائين ائين چئجي. ها اهڙي وک نه کڻ. ها ماڻهوء جي نه ڪر. اڳيون شهر اٿئي. اڳيون شهر اٿئي. ماڻهوء جي نه ڪر. اهڙي ڊوڙ نه ڪر. مريو ني. ها. ۽ چيس پئي ۽ مان چونس پيا ته هن ته ٽپو ڏنو آ مچ ۾. مچ ۾. ۽ چيس پئي ته هن ته ٽپو مچ ۾ ڏنو. هو وئي پر تون نه وڃ. تون نه وڃ. ۽ ماڻهو چونس پيا ته ماڻهوء جي نه ڪر. اڳيان شهر اٿئي. ماڻهوء جي ڊوڙ شهر مچ. چي ته اي راڻا ڊوڙ نه ڪر اڳيان مچ اٿئي. واهه ڙي واهه. هن ته ٽپو ڏنو ني. تون ٿو وڃين. واهه. مچ. ڳجهارت پڙهو پڙهو ٻي ڳجهارت پڙهو ادا اهو اسان جا سبسڪرائبر اسان کي ڏسندڙ لائيو پروگرام به ٿو هلي اسان کي لائيڪ به ڏيو ڪمينٽ به ڏيو ۽ اهو رپلائي ضرور ڏيو ڪمينٽ ۾ هيٺان لکي ڪري موڪليو ته توهان جي مهرباني جو اسان کي ڪچهري ٻڌرايو ٿا ادا ڳجهارت پڙهه. هاڻي سهڻي جهليس پئي سهڻيء کي سس جهليس پئي ريني ته به نه پئي مڙي سمجهي ني هاڻي چيس پئي هل واه امير حمزه تون پڙ گذار ته ڀلا ڇڏائي جي گذار ته انا گذار ته آهي ماري جو سر سائين ماري تي جي ته باهه جا آڇ نه ميان سومرا باهه جا آڇ نه ميان سومرا اسان مان اسان پنهنجو وڻن جون هيراڪ باهه جا آڇ نه ميان سومرا باهه جا آڇ نه ميان سومرا مون کي وڻن جون چڱيون. باهه جا ناس. ها عمر کي پوء چئي ادا عمر باهه جا آڇ نه ميان سومرا. چي رڌل طعام ناس مون کي. هاء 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 ائين چوندي. چي اهي مون کي او مارو وارن جا اهي ڏڌ اهي ڏونرا ڀلا ها اهي لڱ ڀلا ها اهي ٻور ڀلا. بلڪل. باهه جا نه آڇ ميان سومرا. باهه جا آڇ نه ميان سومرا. مون کي وڻ جون ڀليون. وڻ جون ڀليون. ها سائين. اهي لامون، ڏاريون، چوٽيون ڀليون، ها؟ اهي ڪامون ڀليون وڻ جون. وڻ جون، وڻ جون، چي ته اهي نويون ڀليون وڻ جون. چي اهي پٽ پيرون وڻ جون، چي پٽ پيرون وڻ جون. ها؟ وڻ جون ڀليون. باهه جا نه آڇ ميان سومرا، چي ايڏا مون کي تئو نه آڇ. ها باهه جا چي ايڏا اولانڀا، ايڏا وارا، ايڏا مون تي نه آڇ. چي ته ايڏا انگارا نه مون کي آڇ. باهه جا انگارا چي ايڏا مون کي انگارا نه آڇ. مون کي وڻ جون. مون کي وڻ جون ڀليون. مون کي وڻ جون ڀليون. ڏاريون، پٽيون، ها، سيرون، وڻ جون سيرون، ٻه پٽيون، ٻانهيون، ها، لامون وڻ جون، گوشيون وڻ جون، گوشيون، ها، لونء وڻ جي، لونء. وڻ جون، ڪچيون وڻ جون، سايون وڻ جون، ها سڪيون وڻ جون، ها ڏاريون وڻ جون. وڻ جون ڀليون. باهه جا نه آڇ ميان سومرا. باهه جا آڇ نه ميان سومرا، مون کي وڻ جون ڀليون. وڻ جون لامون، وڻ جون سڱريون. سڱريون. سڱرين کي چئو هونء مري ويو ته. ها اتي اچي. ها سڱريون. سڱر. ها سڱر ته آهن. پٽ پيرون وڻ جون، پٽ پيريون وڻ جون. سڱريون وڻ جون، ها. ڪنڊا. سڱرين ۾ ڇا هونديون آهن ٻيون؟ ٻور، سڱرين جو ٻور ٻوريون، ڀلو. ٻوريون، ها وڻ جون. ٻور ڀلو. سڱريون. چي ته اهي سايون ڀليون، ڪچيون ڀليون، پٽ پيرون ڀليون، وڻ جون پٽ پيريون، پر سڱريون جيئن ائين چئي نه سڱريون. ها اهي ڪيئن بيٺيون آهن؟ ها. ڪيئن چئبيون آهن؟ ها. ائين چئبو آهي انهن کي. لارون ڀليون لارون. سرد ڪونهي پر اڃا هونء چئبو. لارون لارون ڀليون. لارون ڪيون بيٺيون آهن. ها. لارون ڪيون بيٺيون. چي ته آوت ڪيون بيٺيون آهن. سڱريون پڪيون بيٺيون آهن. ها سي پڪيون ته بيٺيون آهن. ڳاڙهيون بيٺيون آهن صفا ڳاڙهيون. ڳاڙهيون بيٺيون آهن. پڪيون بيٺيون آهن ها. ليڙ تيار ڪيون بيٺيون بيٺيون آهن. آهن. ليڙ ها. ادا اها ڳجهارت چاهي جمن ڀڳي هاڻي چاهي امير حمزو کولي ٻڌائيندو ڳجهارت. ۽ ڳجهارت آهي مارئيء کي عمر ڪپڙا لٽا پيو ڏي تمام وڏا ريشم پيو ڏي ته مارئي پئي چيس ته باهه جا آڇ نه ميان سومرا مون کي وڻ جون ڀليون چيس پئي هي ريشم آڇ نه ميان سومرا باهه جا شم شم سي اچي ها ري شم آڇ نه ميان سومرا مون کي وڻ جون ڀليون ڇا وڻ جون ڀليون سائين چئي ٿي مون کي ليڙون ڀليون اباڻن جون جيڪي ليڙون پاتل آهن واه سائين واه. تمام ڀليون. ادا پڙھ استاد صديق ڳجهارت پڙھ هاڻي تنهنجو نمبر آ. مال جي ڪري ماڻهوء جي ڪر ته پاڻيء جو کي نالو ٿي. مال جي ڪري ماڻهوء جو ڪر. مال جي ڪري ماڻهوء جي ڪر ته پاڻيء جو کي نالو ٿي. مال جو ڪري ماڻهوء مال جي جي ڪر. ڪري. ها ته ماڻهوء جي ڪر. مال جي ڪري ماڻهوء جي ڪر. هائو مال ته جي. پاڻيء جو کي نالو ٿي. پاڻيء جي کي نالو ٿي. پاڻيء جو. پاڻيء جو. پاڻيء جو کي نالو ٿي. پاڻيء جو کي نالو ٿي. سائين جڏهن جيڪو آهي سو مارئيء جي پڪ پيس ته هاڻي ان کي چئي پئي ته تون جا ڇڏي اچ ته نه نه مال جي ڪري ماڻهوء جي ڪر ته پاڻيء جو کي نالو ٿي. پاڻي وٺ، پاڻي پيء. مال جي ڪري. مال جي ڪري ماڻهوء جي ڪر. مال جي ڪري ماڻهوء جي ڪر. ته پاڻيء جو کي نالو ٿي. پاڻيء جو کي نالو ٿي. پاڻيء جو پهاڪو آ. ماڻهوء جي ڪر، ماڻهوء جي ڇا ڪر، ها ڪر، ماري ها ڪر، ماري مون سان مڃ، ها ماري ائين نه ڪر، مون سان ٺهي ٺاهه ڪر. نه نه ائين نه، مال جي ڪري، سائين ماڻهوء جي ڪر، مال جي ماڻهوء ڪري، جي ڪر، پوء ماڻهوء جي ڪر، مال ائين جي چئي. ڪري، ماڻهوء جي ڪر، ماڻهوء جي ڪر، پوء ائين ٿي چوي ته معنيٰ گڏجي ڪر، ماڻهوء سان گڏجي پئو، ائين چوندو نه. ماڻهوء جي ڪر، ماڻهوء جي ڇا ڪر، ها ڪر. مال جي ڪري، ماڻهوء جي ڪر، ته پاڻيء جو کي نالو ٿي. ها، آء اسان ته پهريان پوا ٿا ڳوليون نه، ته ماڻهوء جي مال جي ڪري، ماڻهوء جي ڪر، ماڻهوء جي ڇا ڪري، ماڻهوء جي ڪر، اهڙي ڳالهه ماڻهوء واري ڪر، معنيٰ ها ڪر. ڇا چئي؟ ماڻهوء واري ڳالهه ڪر. ماڻهوء واري ها ڪر، ڳالهه ڪر، ٺهي وڃ، ٺهي مون سان گڏجي ڪر. مال جي ڪري، ماڻهوء جي ڪر. ها. مال جي ڪري، ماڻهوء جي ڪر. ٻيو الا لفظ ڇا چئي هو؟ چئي ته وس مان. چئي ويهين لفظ مان سمجهان ٿو. مرداني ڳالهه ادا ڪر. پوء ڳجهارت کولڻي پوندي جي چئي اهو آهي ته پوء ڳجهارت کولڻي پوندي. سڀ ڪنهن وٽ ڪو. ٻئي لفظ ٽئي وٺي آهن وچ ۾ ڪو لفظ وٺي ويهين. ها وٺي واه واه ٿي بس. ها واه واه ٿي وئي. ادا هاڻي ڳجهارت کولي ٻڌايو کولي ٻڌايو. ڳالهه جو لفظ چئي ويهين. ڳالهه جي لفظ هن ۾ ڳجهارت مري وئي. ته مال جي ڪري ماڻهوء جي ڪر ته پاڻيء جو ڪنارو ٿي. ته هاڻي مالهي پيو چئيس ته ائين نه، مال جي ڪري ماڻهوء جي ڪر. چيائين ته هلي اتي پيء منهنجي سان ڳالهه ڪر. ڳالهه ڪر، ڳالهه برابر مون چيو نه ته ڳالهه ڪر. هلي اتي پيء منهنجي سان ڳالهه ڪر. ها برابر. مرداني ڳالهه. مال جي ڪري ماڻهوء جي ڪر ته پاڻيء جو کي نالو ٿئي. چيائين ته هلي اتي ڳالهه ڪر ته پيء منهنجي کي اعتبار ٿئي. واه سائين واه. هلي اتي پيء منهنجي سان ڳالهه ڪر ته پاڻيء جو کي نالو ٿئي ته پيء منهنجي سان اتي ڳالهه ڪر ته پيء منهنجي کي اعتبار ٿئي. سائين ٻڌايو ته چوي جي اها ئي مارئي آ. مارئي جي عمر کي چوي ته تون ڀلي، تون ڀلي شهر ڪري اچ، تون ڀلي شهر ڪري اچ، پر مان ملڪ نه ڏينديسانء. ادا اها آخري ڳجهارت امير حمزي ڏني آ ۽ توهان کي سبسڪرائبرن کي توهان کي به موڪل آ توهان اها ڳجهارت ڀڃو. تون ڀلي شهر ڪري اچ، ادا عمر تون ڀلي شهر ڪري اچ، پر مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. چيائين، مان پنهنجو وار به نه ڏينديسانء، ذرو به نه ڏينديسانء. تون ڀلي شهر ڪري اچ. چيائين، ڀلي تون زورو ڪري اچ. مان پڪ نه ڏينديسانء. مان هائو نه ڪنديسانء. مان هائو نه ڪنديسانء. مان شادي نه ڪنديسانء. ڪڏهن به نه ڪنديسانء. ادا اهو وسيم جمالي مهرباني ان جي ان ميسيج ڪيو آ ويري گڊ مهرباني ڀائو وسيم جمالي ۽ ڀائو مجاهد ميسيج ڪيو آ مهرباني ان جي السلام عليڪم لکيو اٿئي وعليڪم السلام مجاهد مهرباني مهرباني توهان جي ادا ڳجها ته ڀائو صديق ڀڃ. ها ادا چئو ڇا ڪيو چئين. سائين مارئي چئي ٿي ته تون ڀلي شهر ڪري اچ پر مان ملڪ نه ڏينديسانء. چئي ته ڀلي تون زورو ڪري اچ، ڪيئن چڪر هڻي اچ، تون شهر ڪري اچ. سائين هائو. وري وري پيو اچ. ڀلي پيو اچ. پر مان. شهر، تون ڀلي شهر ڪري اچ، پر مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. چئي ته مان هڪڙي ذري تنهنجي ذري به نه ڏينديمانء. هائو. مان شهر نه ڏينديمانء. مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. ستئي به نه ڏينديسانء. مان پنهنجو سر نه ڏينديسانء. مان پنهنجو جسم نه ڏينديسانء. ها سائين چوي ته ڏيندي ها. مان پنهنجو جسم نه ڏينديسانء. ها. مان پنهنجو رت نه ڏينديسانء. ها. مان پاڻ کي ويجهو اچڻ نه ڏينديسانء. ستئي به نه مان ڏينديسانء. پاڻ ڏي ويجهو اچڻ نه ڏينديسانء. ها نه سائين. مان هائو نه ڪنديمانء، هائو نه ڪنديمانء، نه ڪران مون کي. ڀلي ڄائي ماري جنهن سين مڍا موڙ ملي رکي. ملي رکي. ها. چي نالو ڪيئن ٿو چئين پهرين ته. چي ٿي تون ڀلي شهر ڪري اچ. تون ڀلي شهر ڪري اچ. ها پر مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. ها برابر. مان هت ويهڻ به نه ڏينديسانء. ها بلڪل. بيهڻ به نه ڏينديسانء. بيهڻ. شهر نه ڏينديسانء. ها. مان پنهنجو شهر نه ڏينديسانء. تون ڀلي شهر ڪري اچ. تون ڀلي شهر ڪري اچ. ها. مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. مان پنهنجو ملڪ نه ڏينديسانء. نه سائين. نه پنهنجو ديس ڏينديسانء نه هت کٽ تي ويهڻ ڏينديسانء. ڪڏهن به نه ڏينديسانء. پنهنجو ملڪ نه ڏينديسانء. ها سائين. ادا ڳجهارت بيهي وئي آ. ادا تون ڳولهه کول ٻڌاء. ڳجهارت کولي ٿو وا. سائين ڳجهارت آهي مارئيء جي. مارئي عمر بادشاهه جيڪو آهي سو ڪپڙا وٺي ڪپڙا وٺي بادشاهه آيو مارئيء وٽ چيس پيو ته مارئي تون مون کي پنهنجو ڪاڇو ڏي ڪپڙن جو ڪاڇو ڪري ڏي ته مان سنباهي اچان وڃي ته مارئي پئي چيس ته تون ڀلي شهر ڪري اچ پر مان پنهنجو ملڪ نه ڏينديسين. چيس پئي تون ڀلي سنباهي اچ. ها نه ڪپڙا چيس پئي تون ڀلي سنباهي اچ پر مان پنهنجو ڪاڇو قطعي نه ڏينديسين. شهر سين ملڪ ڪاڇو. ادا مهرباني مهرباني توهان ٻنهين جي مهرباني اسان لائيو پروگرام ڀريوسين سو توهان کي صلاح آهي ڀلي چانهه توهان پيو منهنجا سبسڪرائبرو وري چانهه جو وقفو ٿي ويو آهي وري نئين پروگرام ۾ وري لائيو اچي ڀرينداسين رڪارڊنگ هي محمد صديق عرف بجلي تان جون ڪهاڻيون تان هن جون ٻڌيون هونديون زبردست ڪهاڻيون آهن هي ڀاء امير حمزو سولنگي انهي جون به ڪهاڻيون زبردست آهن هن چينل تي مهرباني. ٻڌندڙ ڪيئي ڪچهريء ۾ ويٺا آهن. اهو به لفظ.